ساحل بلوچستان کو بانچ بنا کر ماہی گیروں کو نان شبینہ کا محتاج بنا دیا۔ کنٹانی ہور میں کاروبار کو ٹوکن مافیا کے سپرد کر کے غریبوں کے چولہے بجھا دیے گئے۔ مند سمیت مکران مسائل کا گڑھ بن گیا۔ شہری تعلیم، صحت، پانی، بجلی اور بے روزگاری سے پریشان ہیں، مگر عوامی نمائندے ٹس سے مس نہیں ہوتے۔ انہیں کوئی فکر نہیں، وہ صرف اپنے بینک بیلنس بڑھانے میں مصروف ہیں۔ مند سمیت مکران بھر کے عوام کے مسائل، ان کے سیاسی، معاشی، ادبی اور اسپورٹس کے میدانوں کے حل کے لیے ہر فورم پر اپنی جدوجہد جاری رکھوں گا۔ ان خیالات کا اظہار مکران کے معتبر سیاسی سماجی شخصیت میر فدا حکیم رند نے گوادر پریس کلب کے پروگرام حال احوال میں اظہار خیال کرتے ہوئے کیا۔ انہوں نے کہا کہ وہ مند جیسے پسماندہ علاقے سے تعلق رکھتے ہیں اور زمانہ طالب علمی سے مند سمیت مکران کے عوام کو درپیش مسائل کے حل کے لیے جدوجہد کرتے رہے ہیں۔ انہوں نے کہا کہ سیاسی جماعتوں نے عوام کو مایوس کر دیا۔ الیکشن کے ایام میں لوگوں کو سبز باغ دکھا کر ان کے مسائل کے حل کی نوید سنا کر ان سے ووٹ بٹورے جاتے ہیں، مگر کامیاب ہونے کے بعد نمائندے ایسے غائب ہو جاتے ہیں جیسے گدھے کے سر سے سینگ۔ عوامی مسائل کے حل کی بجائے انہیں صرف اپنے بینک بیلنس میں اضافے کی فکر ہے۔ انہوں نے کہا کہ اس وقت مند سمیت مکران بھر کے عوام تعلیم، صحت، روزگار جیسے مسائل کا شکار ہے، جبکہ ساحل بلوچستان کو صوبائی مشیر فشریز کی سرپرستی میں ٹرالر مافیا کے سپرد کر کے سمندر کو بانجھ بنا دیا گیا، جس سے ماہی گیر فاقہ کشی کا شکار ہیں۔ ان کے وسائل اور کھیتی کو ٹرالر مافیا نے قابض کر لیا، جبکہ صوبائی حکومت بھی عوامی مسائل حل کرانے میں ناکام دکھائی دیتے ہیں۔ انہوں نے کہا کہ دوسری طرف کنٹانی ہور میں کاروبار کو ٹوکن سسٹم پر لا کر ہزاروں غریب نوجوانوں کو بے روزگار کر دیا، جس سے ہزاروں لوگ دو وقت کی روٹی سے محروم ہو گئے، ان کے گھروں کے چولہے بجھ گئے۔ انہوں نے کہا کہ اس وقت پورا مکران بے روزگاری کی عفریت میں بے روزگار کے حصول کے لیے در بدر کی ٹھوکریں کھانے پر مجبور ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سجیں چہ پیسر ما مروچیگیں وتی دیوان کہ پریس کلب ءِ یک دیوانے کہ آ روایتی دیوانے، ہر وہدا گوادر ءِ پولیٹیشن، آئی ءَ چہ ابید سماجی رہنما، انتظامی افسر، آ کہ استیں مئے دیوان تہا کایاں، آئی ءَ گوشاں حال احوال یا میٹ دی پریس بھی ما گوشن۔ تو عموماً اے پریس کلب ءَ کہ استیں مردم کایاں مئے کرا وتی علاقائی مسائل ہم بیان کناں و ہرچ کارے کہ آیاں وتی سوسائٹی توکا کتا، چاگرد تہا کہ استیں وتی کار کہ کتگاں، آ وتی کاراں ہم بیان کناں۔ و یہ ساتھ ساتھ آ وتی آیوکیں پروگراماں ہم میڈیا سنگتاں دیما ایر کناں۔ ما تمامیں واجہانی اور خاص کر پریس کلب ءِ ٹیم ءِ ما شکریہ ادا کناں۔ اور شریف ابراہیم صاحب ءِ آئی ءَ ہستے مارا موقع دا گپ جنگ ءِ۔ باقی ایشی کہ ما یک سیاسی ورکرے آں اور باقی منی سیاسی بیسک ہم مندا ایں۔ ہما کار جو ہستیں عملی کار بباں کہ چیا علاقہ جو بنکی جو ہما حقانی مسئلہ ایں، مثال کے طور پر ایجوکیشن ایں یا ہیلتھ ایں اور روزگار بھی بھی۔ و باقی ایشی کہ ما 2018 سے ما بلوچستان عوامی پارٹی جوائن کتگا۔ اسکیم بہ باں یا جو استیں کار بہ باں، بلکہ ہو سکتا ہے مکران ءَ مئے استیں ڈسٹرکٹ مندا سے چیزی اسکیم برسی، بلکہ استیں دیمروئی بکن۔ بلے 5 سال تک ما ہمیچو محنت کو، بلکہ سوشلی شما سرپد اے سنگت سوشل میڈیا وت چارگا گندگا، ما باز استیں محنت کو، بلے ما استیں 5 سالن توکا بلکہ زیرو، زیرو۔ مند توکا ہچ وڑیں کار ما ندیست۔ و پی پی ءَ ما ہمے استیں امید و ہمے استیں توقع وابستہ کتگ، بلکہ استیں چیزی نہ چیزی بہ بی مئے علاقے توکا۔ بچہ مئے علاقہ پشکپتگیں علاقہ، مئے علاقہ اور روزگار ءَ چہ علاوہ نوجوان خیر در پہ در آں، بارڈر حالا شما سرپد اے، بارڈر درو استیں ٹوکن مافیا گون اے، بلکہ دا غریب ءَ وتی نام ہما دورا مان کتا، ایف سی لسٹ ءَ بیتگاں، بلکہ مرچی ہم در پہ در آں، رگڑا استیں ورگا آں۔ او ہمے ٹوکن گون ءَ چار میر متبرا گون ءَ ہوں بیچارگاں نام انگت تک نئے روڈانی سرا ہرچ مردمے اگہ فرعون ہم یک روچے پروٹیسٹ بکن، ہمے مردم پدا ہوں لچ باڑی ہمانی گون، بلکہ ہو سکتا ہے چیزی نہ چیزی ادا مئے واسطہ بہ بی۔ بلے بزگیں غریب، بزگیں سے عوام ہر وقت ءَ استیں چو دھوکہ ورگا ایں۔ و باقی مئے ایجوکیشن نظام انچو تباہ ایں، خاص کر ما مکران ءِ وتی ڈسٹرکٹ مند ءَ گوشگا ایں، ڈسٹرکٹ کیچ استیں، مند منی ہلکہ ایں۔ آ دورا ما جو استیں اسٹوڈنٹ بیتگیں، ما جو استیں 97 ءَ بگر مرچی تک ایس ایس ٹی پوسٹ یکے بیتا، ہما ماسٹر میر محمد علی میر بیتا۔ و بلکہ مئے جو استیں وزیر تعلیم جو استیں، آئی استیں ہلکہ ایں و دومی ایش کہ آئی تعلق چہ مندا بیتا، دیوال آ دیما وزیر تعلیم لوگ بیتا، اے دیما جو استیں ہائی اسکول، ہائی سیکنڈری کنگ بیتا، بلکہ استیں انگت تک استیں پرائمری استیں مد انگت تک برابر وانگ نہیں۔ مند چونکہ سرحدی علاقہ، شما سرپدے سرحدی علاقہ، تو ہمیں چیزا بسمجھ کہ ادا اربوں روپے سالانہ استیں کسٹم سے ٹیکس پیئر بیگے۔ بلے سرحدی علاقہ باقی جاگہ تو پر بچارے، مثال کے طور پر چمن ہے، وہ آ بارڈر بچارو، مند بچار ایک بارڈر ہے، ایک تاریخی تو کہ ہسٹری اولی بارڈر ہے، مکران دمگاں چے اولی بارڈر جو استے مند ہے۔ باقی ہیلتھ نظام میں انچو برباد ہے، بلکہ کاغذانی توکا استے اسٹاف استے 35 38 اسٹاف ہاں۔ او چونکہ ما سوشل میڈیا گندگا ہیں، ہمیں نمائندیانی توسطا چے ما انچو استے میڈیکل افسر استے پوسٹ کتا، انچو استے ڈسپنسری یا انچو استے ایل ایچ وی، باقی شما سرپدے کہ ما ہمیں اندازہ رستگیں ایم بی بی ایس ڈاکٹر جاگہ ڈسپنسری استیں علاج کنگا، مرچی کجام کرن ء کجام استیں صدی، شما سرپدے دنیا استیں ٹیکنالوجی آسمان ء شتا۔ ما بجائے استیں دیمروی ء ما روچ پہ روچ ء پشتا روگا ایں۔ اے استیں نمائندیانی استیں نااہلی ء چے۔ او باقی مند شما کہ سرپدے مکران است بیتا، کیچ است بیتا، کہ کیچ است بیتا، گڑا مند آ کجا استیں آجی چہ ردوم زورتا چہ مند ء چے کہ مند یک سرحدی علاقے او تاریخی توکا یک نامے بیتا۔ باقی ایشی کہ ما انچو بدحال ایں، مئے خدا نخواستہ مئے ڈیلیوری کیس باں، خاص کر مند ء مئے زالبولاں، مئے ماتاں، گہاراں، آ بلکیں اپورٹ کت نہ کناں۔ 120 کلومیٹر روڈ ایں، روڈ انچو ٹکر ٹکر ایں، 120 کلومیٹر روڈ تقریباً استیں 4 سے 5 گھنٹہ ترا سفر کنگا لگی۔ حالانکہ آ اگہ پیسرا آسے ما مشرف صاحب 2008 ء چہ بگیر، او 2008 ء چہ ٹوٹ پوٹ ء شکار بیتا، 2003 ء 4 ء شرط، بلکہ 40 منٹ ء مردم سفر کتا، 40 منٹ سے سفر ء تو 5 گھنٹہ سے سفر جنگا ہے۔ اے کئی اسے نااہلی، مئے نمائندیانی نااہلی۔ ما حالانکہ ہر وقت ء ہمیں امید ء ہمیں توقع ء چہ مثال کے طور پر ہمیں عوام مند ء آس کر کہ آ ہر وقت ء کہ یک توقع داراں، امید داراں کہ بلکہ مارا نمائندے شریں استیں، گراس روٹ ء چکے استیں، عوامی مینڈیٹ آئی ء گون بی، ما آئی ء ووٹ دیں، ووٹاں چہ مئے سلیکٹ بی، بگندے کہ مئے جو استیں کارے بہ بی۔ بلے چونکہ بدبختی ء گپ اشیں کہ مئے جو استیں ہمیں نمائندہ الیکٹیبل سلیکٹ بیتگاں، بلکہ آکشن بیتگاں۔ او ہر وقت ء گوشاں ما وتی نجی دیوان ء جا استیں جار جناں کہ مارا عوامی مینڈیٹ گون نی، ما عوام استیں ووٹانی سرا نیاتکگیں، ما جو استیں آکشن بیتا اتکگیں، ما پیسہ داتا۔ یک نمائندے 60 70 کروڑ روپیہ سے خرچ بکن بدن، آئی ء چی خیر خواہی بی عوام واسطہ؟ شما سرپدے کہ آ عوامی خیر خواہ نہ بی۔ حالانکہ ساتھ ساتھ اگر مئے معاملات اے وڑا چونکہ استیں متواتر برواں، گڑا مئے علاقہ استیں دیمروی ہچبر نہ کن۔ ما ہر وقت ہما پتر زمانہ ما کہ بیتگیں، بلکہ آئی ء چہ ہم بنتر بیں۔ اور باقی منی وتی ذاتی الحمدللہ تقریباً 2013 ء چہ بگر مروچی ما یک سوشل استیں ایکٹیوسٹی ہاں۔ او باقی من یک علاقہ حوالہ چہ علاقہ ہر فرد ء مثال کے طور پر آئی ء جو اسے گنجائشی بی، آ چیزی کت کن علاقے توک ہر فرد بہ بی، آ نہ کہ مثال سماجی بی یا سیاسی ورکری بہ بی، ہر فرد آئی دست رسی علاقے واسطہ آ بایدیں چیزی بکن۔ من تقریباً 6 و 7 سال متواتر منی دو مزنیں استیں میگا ایونٹ آں، یک جو استیں میگا ایونٹ ایشی کہ موسیقی مشاعرہ اور ادبی استیں حوالے چہ الحمدللہ ما سالانہ واجہ مولا فاضل جو استیں نام سرا مندا تقریباً 6 و 7 سال ما پروگرام کتا متواتر، انشاءاللہ ما مزید ہم آئی استیں گامگیجاں تیز کناں۔ او دومی جو استیں میگا ایونٹ منی جو استیں بیتا مکران ستیات اسپورٹس ہے۔ او باقی سالانہ منی اسپورٹس ء یک میگا ایونٹ مکران بیتا، انشاءاللہ تعالی ما اے انی تقریباً ماہی ء چہ پیش ما یک ایونٹ کتگا، ڈپٹی کمشنر شہید ذاکر صاحب نام ء ما جو اسے مکران آل بلوچستان کتا۔ بلے چونکہ ما یک جارے جتگا سندھ بلوچستان ء ما انشاءاللہ سالانہ ہر وقت تک انشاءاللہ منا کہ گنجائش ما ذاتی حوالہ چہ بغیر سرکاری او ذاتی حوالہ چہ انشاءاللہ تعالی ما یہ آل بلوچستان کناں۔ باقی اے چکر ما جار جتگا آل سندھ بلوچستان۔ او انشاءاللہ کہ منی ہر وقت وسواکی بیتا او ما علاقہ واسطہ اے وڑی گونڈیں ایکٹیویٹی چہ کہ نوجوانانی واسطہ یک گونڈیں استے ماحولی جوڑ بی، چیا کہ دزی ء چہ بدکاری ء چہ سلکاری ء چہ بہ بچاں، چہ نشئی ء بہ بچاں، موسیقی بی، موسیقی ہما یک، تو ہمیں بہ سمجھ کہ آ گونڈو نوجوان باں یا کو یا کہ مزنیں بچے یک بلاں یک شریں چیزے و باقی یک ماحولے جوڑ کن، یک تو بس ٹائم پاسے۔ او باقی اسپورٹس انشاءاللہ تعالی ما انی آل بلوچستان مثال کے طور پر سالانہ من جار جتا۔ او انشاءاللہ تعالی اشیا منی وس واک تک ہست، انشاءاللہ من اشیا ہر سال داراں۔ مند توکا اے دو مزن میگا ایونٹ، یکے ملا فاضل ءِ جو استیں مشاعرہ بہ بی، موسیقی، او دومی اے بہ بی۔ باقی ملا فاضل چونکہ مند مئے مثلاً کوہیں کلات، مثال کے تو شاعراں، کوہیں مثال کے طور پر یکے بلوچی گوشی، بلوچی زبان زان، آ چہ ملا فاضل ءَ زان، جیسے کہ اردو اسپیکنگ گوشاں علامہ اقبال ءَ، ما گوشاں کہ مئے استیں ملا فاضل یک نامے بلوچی او بلوچ توکا، تاریخ توکا۔ و آئی ءِ استیں ادیرہ ہم من جوڑ کتا شریں وڑیا ماشاءاللہ۔ او شما بلکہ ہم دیتا سوشل میڈیا و مزید انشاءاللہ تعالی منی وتی خواہش ہے اے چکر کے پروگرام بھی ما آئی ءَ مکمل، یعنی ما پدا دوبارہ پروشاں و دوبارہ انشاءاللہ تعالی آئی ءَ اڈ کناں، چہ کہ بلوچ قوم ءِ یک نام، یک کردے ملا فاضل۔ و دومی ایشی کہ مئے نوجوان شما سرپد ئے، ہاس کر ہمے ٹوکن مافیا کنٹانی بی شر یا عبدوئی بارڈر بی شر، چیا کہ اے ٹوکن یک استیں، شما زانے کہ ٹوکن چی واسطہ کنگ بیتا؟ ٹوکن ءِ مسئلہ ایشی کہ مئے ہمے کہ واجہ نشتگاں سیٹانی سرا، مئے استیں جمع پونجی بی، ما استیں چیزے بگریں بوریں۔ اودا ہم مئے نوجوان استیں درپدراں، برباداں۔ او دومی ایشی کہ ہر وقت ما شمارا انچو کہ پیسرا گوشتا، ہر فورما اگہ فرعون استیں پروٹسٹ کنگا ایں، آ بزگ بہر زیراں، آ ہمے نیتا بہر زیراں کہ بلکہ چیزے نہ چیزے بی مئے واسطہ استیں، بلکہ ہو سکتا ہے اگر 100 فیصد توکا استیں 10 فیصد استیں مارا بلکہ ترقی بہ بی، دیما استیں مثال کے طور پر مئے امید بہ بی، امید خاطرا نا۔ او ہمے مئے موجودہ استیں ما نمائندہ گوادر واجہ مولانا صاحب، یک چیزے من وت حیران آں۔ گزشتہ استیں گورنمنٹ، شما و سرپد متعدد مثال کے طور پر مختلف جاگہیں آئی استیں پروٹسٹ بیتگا۔ او بلکہ ما وت ہم اپریشیٹ کتا، انگم کننے۔ او باقی چہ کہ گوستگیں حکومت دورہ و مرچیگیں دورہ چنچو فرق ہے۔ او باقی شے کہ شما وت ہم سرپدے کہ واجہ مولانا صاحب آ دورہ عوام دیما تئی استیں موقف چیا، تئی استیں ہما جو استیں تو تئی ہما تقریر ہم باقاعدہ سوشلی استیں ایراں۔ تو چی معاہدہ کتا عوام گوں؟ مرچی استیں ہمے کنٹانی ہے۔ ہمے نوجوان چچو درپدراں، ہمے کنٹانی بلکہ یک روچے آ ٹوکن نام گپتا، مردماں احتجاج کتا استیں، در روڈ است، دھرنا داتا، روڈ بند کتا، دومی روچا ہما احتجاج، ہما پرپوزل جند آیاں استیں کینسل کتا۔ او مروچی منی ہیالا 3-4 ماہ بہ گئے، ہمے کنٹانی استیں ٹوکن سسٹم چلگا ایں۔ ہمے مردم رواں، ہمے نوجوان، ہمے بیچارگ استیں بزگریں غریب رو، بلکہ 10 روچ سرا نام کہتے، 10 روچ روتے، اوشتی اوشتی، دومی روچا پدا کہ واجہ منی نام نیاتکا گوں، تو چیا خاموش ئے؟ ایشی خاموشی ءَ شما چی است فکر کنے کہ واجہ مولانا صاحب چیا خاموش ہے؟ یک مردمے نمائندے بی، یک عام مردمے بی، تو خیر تئی یک کردارے ہستے، یک کنٹریبیوشنے ہستے، تو سیاستدانی، یک سیاست تو کنگا، ماشاءاللہ گراس روٹا چے جماعت اسلامی تی تعلق بیتا، ما ترا ہر وقت مثال کے طور پر شریں کارا ما ترا ہر وقت اپریشیٹ کتا و مزید ہم ترا اپریشیٹ کنے۔ و ہرچ کارے شر بی چے علاقہ تعلق داری، چے علاقہ فائدہ دا، ما ہر وقت ہر کس بی، ہر فرد بی کہ علاقے توکا شما زانے کارے شر پہ علاقہ فائدہ دیگی، آئی ہستی گوما گامگیج، دیمروی کنگے، ما آئی ہر وقت ہم کوپگ بیں۔